السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مہر اظہر۔ دوستو، امید کرینداں تساں بھرا جتھاں وی ہوسو ٹھیک ہوسو، فٹ ہوسو۔ تے دوستو، اے ݙیکھدے پئے ہوسو بھئی اے خرچہ کتھوں کرائے۔ دوستو، اے جیڑھا نا، اے میک میں پہلے دا میݙے پیا ہئی، تے پہلے دا نہ پیا ہئی، اے میک پہلے دا پیا ہئی، اے میں گھن آیا۔ تے دوستو، اے صرف تہاݙے کیتے خرچہ کرایا۔ ہݨ تساں تاں چلیسو۔ تے ڳالھ ہے اصل جو بھئی ایویں کھلواوݨے انٹرویو لوکیں کریسوں، ٹھیک ہے، صرف تساں دوستیں کیتے۔ تاں امید کرینداں تہاکوں آواز دی ساکوں ݙسیسو بھئی آواز کیویں ہے میک دی۔ تاں امید کرینداں ایہو کجھ منٹ دی تہاکوں ایہو ویڈیو پیاری لڳی ہوسے، لڳی ہوسے نا؟ تاں ساکوں اجازت ݙیو، اجازت، اجازت، اجازت ݙیو۔ تاں انشاءاللہ ولا ملسوں کہیں نویں ویڈیو نال۔ تاں دوستو، اے ݙیہدے پئے ہوسو، اے سورج مکھی ہے۔ اے سورج مکھی ہوندی ہے، پتہ ہے نا تہاکوں؟ اے سورج مکھی ہے۔ میݙا کیمرہ مین جیڑھا ہے، او کھل کھل تے ٻݙیا پئے، ݙند کڈھی پئے۔ ٹھیک ہے، کھلنا صحیح صحیح بݨیندی نا، کھلدی نہیں، ݙند نہیں پٹیندے، ݙند میں پٹاں توں نہ پٹ۔ ٹھیک ہے، تاں دوستو بس ٹھیک ہے، ول ٻیا ماشاءاللہ ٻیا ول زندگی تاں ملسوں ول۔ تاں بھائی ݙو بندے آندے پن، اصل ڳالھ ہے۔ تاں ٹھیک ہے، ماشاءاللہ، جتھاں وی ہوو ٹھیک ہو، خوش ہو۔ انشاءاللہ کجھ عرصے دے بعد، کجھ عرصے کیا، ہک ݙو ݙینہہ دے بعد انشاءاللہ اینجھے ویڈیو تہاکوں ملسن، اینجھے ملسن، پوری دنیا کنے پڑیاں ہوسن۔ نہ مطلب ہے، پوری دنیا کنے پڑیاں ہوسن ویڈیو، جیڑھی اساں ویڈیو بݨیسوں۔ ٹھیک ہے، تاں بس ایہو ساکوں سپورٹ کریسو، مہربانی ہوسی۔ تے ساݙے او ٻیا ہک جیڑھا لنک ڈسکرپشن ݙتا ہوسی، ہک چینل ٻیا جیڑھا میݙا مین چینل ہے، گانے وغیرہ جتھاں میݙے ہوندن، تاں ہونکوں سبسکرائب کر گھنسو، تاں مہربانی ہوسی۔ تاں ول ملسوں انشاءاللہ، تب تک کیتے نویں ویڈیو نال، تاں تب تک کیتے اللہ حافظ، خدا۔